قلت خباتي كونغرس صار سر أساسي مجلس وقوميتا تبري فبرن خو أوادك مجلس كانتونا وكي أمبيجن كانتونا قامشلو كانتونا حسكي كانتونا كوباني كانتونا عفرين والشهبة بشتي داقر كريا قد شيبوية قالي عفرين هالشهبة بجيبوية هروها كانتونا حلبي كو دوی کنگرین همین دوک حلبی کانتونا کی جدا هات پینا سکرن خباتی می کو لشامی جی تیمشاندن د اصلا بجن دو تا خاده کو نبناوی مجلس لی بناوی لگور خباتی پیوستی خباتی دناف جنین گل شامی دمینن هگر شهری می وقت جزیره و کوبانی و حلبی در باسی وربونیان جنین گو لشامی هن دوی علید کانتون چه خبری وده به کانتون خسر اصلا ناحیه نفچه بری وده به بیشن ریوبریکی کانتون شپنج کسه هیه او پنج کس قومیتین گود اصلا کانتونی دبوان و گریدای هنا يعني خباتي ماي كانتونا سر استا نافچه و قوميتي هي خبري ود بش خو ريفبريا كانتوني بنج كساتي اواكرن ج اليه نافچه جي ريفبريه نافچه ام بيجن سي كسن د استا بلداد كو دبنيا نافچه د خبري خستندك او جي هالبلدكي كو تمثيلات چند گندادك د سيري فبريه بلدا خو بري خستندكن و جواكا خو جن بري خستندكن ام بيجن مجلس كانتون ج ريفبريه نافچه و ريفبرين قوميتا تي اواكرن قوميتين كو لغور درفت و بيوستي وي كانتوني هناك كانتون كارن حمي قوميتي خو بريخستن بكن هنا كانتون لغور بي دي في جوهي اوادكن قوميتا جي بيجن وكي تشاوا ريفبريا كونغرستار حفت كس وكي اوردناسيون ومنسقيه كونغرستار لكيلك اوجي نهات بشتي كونغري نهامين جو 16 قوميتا هاتنا اواكرن دوان قوميتا ما بلكي دناوا خافتني هناك خباتي وان يعني جنابي وان اني سر زمان انها قوميتي مي كونغرستار ام بيجن اساسي وي رخصتن بونا و پرورده کرنا جنگو قوميتا پرورده و اکادمیا جو هم رخصتن بونا پروردین گل اکادمیاتین وکرن هنجی سیستما پرورده دادن آواکرن هر وها قومیتا مای آبوری کو چاوا گشکرنکی آبوری دالیه جند چیبه بگو جن کار بده بارا خوبه که هم دالیه جواکی ده هم جی دالیه ام بیجن روشا هیگو قریزه کی مزنیا جهانی آبوریته جیان کرن اما وکی جن چاوا دناوی شورشا خود ناف چنبرا گو ام جیان دکن آبوریا خوگش بکن لسر وی بیتر خباته کی جن هیه قوميتا مي دبلوماسي خباتي مي دبلوماسيا جن چاوا هندرد والدروه ام بيجن فكرنكي وقشكرنكي دبلوماسي تشي بكن جو خباتي كونغرستار لهر داري بيناسكرن ولهر داري سيستما كونغرستار بيناسكرن و تشواتي كليين بريخستن جن بين افاكرن غراني خباتي وان دوي مليدت مشاندن هر وها ام بيجن رولكي مزني كونغرستار هي جو قد قالك ام بيجن منصه قالك خباتين جيهاني قوتي مشاندن جي خوتي دقره ولسر اساسي ويجي كونغرستار ددن اسكر خباتين بيجن ماليا وارشيف راغهاندن رولكي مزن كوشبونا هم داناسينا كونغرستار درايا جديده بين اسكرن وخباتي ويج رايا جديده بين شاندان اويا دالي راغهاندن ده هروها امكارن ببيجن خباتي مي چاندي چاوا امي وكي بناوي هلال زيرين هم چاندا خواب باريزن هم جي ام كاربن چاندا هريمي بگشتي دناو في خباتي ده بيناسه بكن بدن ناسكرن بهفر خباتكي هفبش ناف بكاتين هريمي ده بدن مشاندن هلال زيرين رولكي مزن چه دبه وكي قادا جواكي كو دناف خود خبات جن زاروک بیشتر تندرستی پر اسپور
و د آریه سازی جواکا سیویل د چاوا د ناو خود خبر خصن بک و سیستم کی تنسیقی بده مشاندن اویا قدا جواکی دوی رول د راستیجی گرینگی کی مزن وکی کنگراستار هی جبونا کو امکاربن تندرستیا جواکا خو تندرستیا جن بپاريزن قوميتامي تندرستي گود کنگره 80 هاد مزراندن دوان 3-4 سالاده راستيجي رولکی مزن چاوا جن کار به خوش گلک نخوشیا بپاريز دوی علید خباتك برفره ناف بتايبت گوندوارين هريما كانتونا قامشلو چاوا دست بكرون هر حمي با كروجلات السوري ايدي سيستم خداي اواكرن دناف خباتي مي اساسي وكي كونغراستار خباتك جن اکولوژیک تناس کرن جبونا گو امکاربن اکولوژیا هریما خوشی بپاریزن امکاربن خوش شر گل سرمه تیم شاندن ام چوا روشا خوی هوایی ام چوا جواک بونا خو ام چوا خوزای خو بپاریزن دوی آلیده رولا زانستی رولا کو کپیتالیسم خو خلاص بکن ام وگرن جیانا خوی کومینال ام وگرن ایدی جواك كي باقج هوا كي باقج بدن آواكرن خباتكي كو قوميتامي اكولوجي دمشاندن هي وحتى دانو ستاندن بسازيين درفجي دنافان رهندي ما قوميتي ما حمي أصطاد هي تيكلي بقلك سازين جواكا سيفيل شي تشدبه جبونا ويجي موكي كونغراستار نتهني الروجافا تناس كرن وخباتك دن مشاندن هروها ام بيجن ممثلية ما يكون لبناني دناف جنين روجافاي كردستاني جو كوچبري لبناني بونا خباتك ديكي جو ايدي او جريدان او وگرا ولات هر پیوست چه بگو اف جن دوری رخصنی نمینن نکوند بن و سیستما دستهلدار دولت نتو هر وحال باشور کردستانی کو گلیمی دوی شر روجاوای کردستانی ده کوچبری کی مزن لوی دری چه بوی ام چاواکی کنگراستار خبات خو لوی دری جبدن مشاندن بتایبت دوان هر دو سالین داویه ده لاوروپایی کو جن لوی دری بناوی کنگراستار دیسا خبر خصن بکه جنی میگو کوچبری اوروپا بونه در دور رخصن بونه خودیسا خوکم بکن چاوا جن دناف هر دری بکاره جبونا ولات خو خدمتی بکه تکوشینا خو بده مشاندن هر وها جبونا کو ام ولات خو رزگار بکن و وگره کی نو جولات را چه ببه تایبت روجاوای کردستانی خبات کنگراستار ل اوروپا اجتی مشاندن جبونا و بتایبت گریدانا جن به آخره گریدانا جن به ولات فارزیره گریدانا جن به آزادیا جن و حميب هاف جريد هاي امكان ببيجن كونغراسار كار خالور تمثيل بك و في جريداني سر عردجي بيكتي نراستي جبونا في دمكو از خناس بك ديروكا خوي جن ناس بك تكوشينا خوي جن د شورش روجاوا د چاوا ما بيشنكتي ج شورش كريه ما اوقص جن رزگار کرنه ج دست داعش ج ترور داعش و ما اوقیس خباتك د حمی قاضي با کورجلات سوری د دای اوا کرن ام دورد بون پیشنگین گو که جنن هرمن رزگار کری هرمن عربا وکی من بج طبقه رقه دير الزور اوجي خباتك خوي خسر بدن اوا کرن بناوي هفگرتنا جنن زنوبيا كو راستيجي جنن عرب راست ولاتك وان هبو بناوي سوري دولتك خوهنه ل او جنين عربجي هرتم هاتن پرچخاندن دبن عادات و تقاليد دبن وينا فيد هاتن فتصاندن كو جن نكار رولا خو دناف جواكي دبليزه بريارك خو بده نرينقي خو بده هر وها تني دمجاري خوندن دمايه دما خوندن خو دقدينه حتى بي بش خوندن خود نكار خواتي كي بك جبنا ويم كارن ببيجن
بتایبەت ژنên ku وەک ژنên سوریان وەکی ژنên pêkhateyên din di herêmê de her wiha tayBet ژنên êzîdî ژنên ermen aşûrî wan jî bi vê pêşengtiya ژنên kongresar xwe nas kirin û xwe ava kirin bi taybet xweserbûna jin di nav pêkhateya de ji ber wê jî me dît çawa rola tevahî jina tevahî pêkhateya di nav sîstema rêveberiya xweser de cîgirtine û rolekî didin meşandin ji bona wê rastî jî kongresar rastî êşên û rojên zehmet kişandî rastî gelek zordariyê ji destê rejîmê girtî lê dema van rojên em bêjin rizgarkirî jiyan dike dema ku destkeftiyen şoreşê bi dest dixe dema ku her jinek ji her pêkhateyekî karin bi rolekî di nav civaka xwe dibilîze dema ku jin li her qadên siyasî xwe temsîl dike di vî alî de ev pêşengtiya jin bingehekî dîrokî tê didin nivîsandan em karin bêjin rastî jî tecrüba jin di şoreşa Rojava Bakur Jilatê Sûrî bû ilhama şoreşa jin li Şengalê ku êrîş û em bêjin qirkirinekî nû ji fermana heftê û çara de li ser Şengalê hat meşandin û hemêzkirina gelê Rojava ji gelê me Şengalê bi taybet ji jinan re rastî jî em bêjin êrîşa ku li ser Şengalê çêbû fermana heftê û çara êşekî pir mezin ji bo jinên Şengalê û ji bo jinên Kurd bi giştî ji bo me jî wekî Rojavayê Kurdistanê taybet kongrestar şoreşekî jin hatî avakirin li kêlek me jin rastî qirkirinekî mezin tên ev ya hewildanê ku em van jinên êzîdî himêz bikin her wiha ji qirkirinê xelas bikin ew hemêzkirina gelê Rojava ji bo gelê Şengalê bi taybet avakirina qampekî wek qampa Newroz ev ya belkî xebatekî pir mezin jêr çêbû her wiha rizgarkirina jinên ku ketibûn destê Daeş ji aliyê YPG ji aliyê jinên di nav vê şoreşê de rastî jî ew jî gavekî serkeftî gavekî pir mezin bû lê bi hezaran jinê guhîn destê Daeş dimane ew jî wekî kongresar xwe mesûl dibîne ji ber di herêma me de ev şer dewam dike ev şer çêbûye ev jin li herêmê Bakur Jilatê Sûrî Sûrî giştî hatine belavkirin ji bo navê jî em wekî kongresar van êşê jina dihisin vê mesûliyetê dibînin em wê jî barekî li ser xwe ku em rastî jî hewildanê azadiya û rizgarkirina her jinekî di destê terorê de destê irhaba Daeş de ji bo navê ev tecrüba ku jinên Şengalê karî bûn dema vegera Şengalê û rizgarkirina Şengalê çêbû xebatekî rêxistinbûna jinî xwe ser meclisê jin hatî avakirin em bêjin di milê eskerî de rolekî mezin wekî yê ceşê lîstî nav asayişê de cîgirtî di nav xebatê meclisê û giştî û ê xwe ser de rolekî niha wekî jinên êzîdî didin meşandin ev ya hêzekî mezin dide hemî jina rastî ji bo navê jî ev tecrübe ji bo ku kongresar bide jinên êzîdî rastî jî tecrübekî ku me karî bû em dûr di rolekî bilîzin ev hewildanê ku jinên Şengalê û jinên êzîdî vê tecrübê ji xwe bigirin jî ev ya ji bona me em bêjin serkeftinekî pir mezin her wiha bi vê hevgirtinê êdî yekîtiya jinên Kurd li her derî çê dibe çawa ku li Rojhilatê Kurdistanê ku sala beriya vê van rojê pêşiya me de sala wê diqede ku êrîşên li ser jinên Rojhilatê Kurdistanê û tundiya ku li ser jinên Rojhilatê Kurdistanê tê meşandin ku qirkirinekî hundirîn çê dibe bi vê teqandina serhildana jin jiyan azadî em dibînin çawa jinên Rojhilatê Kurdistanê û Îranê bi giştî vê tecrüba şoreşa Rojava rastî jî ji xwe dikin mînakek û li ser esasê wê jî tekoşîna xwe dikin û guhartinekî bingehîn ji bona dewleta Îranê dixwazin